آہدی، اللہ اکبر کبیرا۔ رو کے فرمائے نے، او ظالمو، متاں سمجھو کہ میں موت دے ݙر کنوں پیا رونداں۔ نہ، نہ، تساں نہ بھلا ڳئے۔ وت کیوں پیا روندے؟ اکھیں وچ نیر کیوں جاری ہن؟ جناب سیدنا خبیب بن عدی نے فرمایا، روندا ایں وجہ توں پیاں، میݙے کریم رب نے میکوں ہک جان عطا کیتی ہے۔ میں چاہندا اے ہم، سوہݨا رب میکوں ہزار جان عطا کرے ہا، ول یار محمد پاک دے ناں تے منگدا ونڄے ہا، میں حضور دے ناں تے گردناں کٹویندا ونڄاں ہا۔ اللہ اکبر کبیرا۔ نبی پاک دا غلام سیدنا خبیب بن عدی آہدن، حضور دیاں قلماں کیوں نہیں چھڑیندا؟ آپ نے فرمائے، چن توڑی پہنچݨا سوکھا ہے، چن کول سݙاوݨا ٻئی ڳالھ ہے۔ پاݨی زمین چوں ہر کوئی کڈھ گھندے، انگلی توں کڈھاوݨ ٻئی ڳالھ ہے۔ سجھ چڑھیا۔